أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز بۈگۈن ئوقۇماقچى بولغان دەرسىمىز ئەل ئىنشائۇت تالەبى دېگەن مۇشۇ مەۋزۇدىن دەرس قىلىشىمىز، ئىنشائاللا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن. دېمەك، ئەل ئىنشا ئىككى قىسىم بولغان. ئىنشا تالەبى ۋە ئىنشا غەيرى تالەبى. ھەم بۇ يەردە مەتلۇب ئىنشا تالەبى. ئىنشا غەيرى تالەبىچۇ ئۇ يەردە دەرس قىلمايدىغانلىقىدا، يۇقىرىدا مۇئەللىپ قىسقىچە بىر ئىشارەت قىلىپ ئۆتكەن. ئەل ئىنشائۇت تالەبى، بۇ بىر نەچچە قىسىم بولىدىكەندە، بۇنىڭ قاتارىدىن بىرىنچىسى ئەل ئەمر دەيدۇ. ئەمرنىڭ ئۆزىمۇ نېمە؟ ئىنشائۇت تالەبى دەيدۇ. ئەمر دېگەن نېمە دېسە، ئۇ ئەمر دېگەن گەپ، مەسىلەن، ئەرەبچە ئىپادىدە نېمە دەيدۇ ئۇنى؟ ھۇۋە تەلەبۇل فىئلى ئەلا ۋەجھىل جەزمى ۋەل ئىستىئلائى دەيدۇ. ھۇۋە تەلەبۇل فىئلى ئەلا ۋەجھىل جەزمى ۋەل ئىستىئلائى. يۇقىرىدىن تۆۋەنكى نەرسىگە، يۇقىرى دەرىجىدىن تۆۋەن دەرىجىگە تۇرغانلارغا ياكى قەتئىي سۈرەتتە، قەتئىي، نېمىچۇ شەكىلدە، ۋەل ئىستىئلائى، ۋە ئۆزىنىچۇ ناھايىتى يۇقىرى تۇتقان ھالدا بىر نېمە قىلىش، بىر ئىشنى قەتئىي بىر قىلىشنى تەلەپ قىلىش. ھۇۋە تەلەبۇل فىئلى ئەلا ۋەجھىل جەزمى ۋەل ئىستىئلائى. بۇ ئەمرنىڭ مەنىسى مۇشۇ. مەسىلەن، ئەقىمۇسسالا دېگەندەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە ناماز ئوقۇ دېگەنلىكنىڭ ئۆزى، بۇ يۇقىرىدىن تۆۋەنگە بولغاننى ھەممىسى نېمە بولغان بولدى؟ ئەمر بولدى-دە. ئۆزىنىڭ ھەقىقىي مەنىسىدە. ئەگەردە ئۆزئارا مۇنداق نېمىدىچۇ، ئامىر بىلەن مەمۇر ئارا ئورتاقلىق دەرىجىدە باراۋەر بولغان بولسا، ئىلتىماس. ئەگەر تۆۋەندىن يۇقىرىغا بولسىچۇ، دۇئا. رەببەنا ئىغفىر لەنا ۋەلىئىخۋانىنا لەزىنە سەبەقۇنا بىل ئىمان دېگەن ئۆزى مانا ھەممىسى نېمە؟ بۇ دۇئا. بولمىسا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا غايىب پەرۋەردىگار مېنى مەغپىرەت قىل دەپ بۇيرۇق چۈشۈرگىلى بولمايدۇ. بۇ نېمە؟ ئەدنادىن ئەلاغا بولدى. مەمۇر ئەدنا، ئامىر ئەلا. مۇنداق بولدى-دە. بۇنىڭغا قارىتا مىساللار قانداق دېسە، مەسىلەن، مىن رىسالەتىن لىئەلىيين رەزىياللاھۇ ئەنھۇ بەئەسە بىھا ئىلەبنى ئەبباسىن ۋە كانە ئامىلەن بىمەككەتە. بۇ ئەلى ئىبن ئەبى تالىپ رەزىياللاھۇ ئەنھۇدىن بولغان بىر خەت. كىمگە، قانداق بولدى خەت دېگەندە، ئەۋەتتى ئەلى ئىبن ئەبى تالىپ رەزىياللاھۇ ئەنھۇ ئۇ خەتنى ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇغا، يەنى ئابدۇللاغا، ئۆزىنىڭ تاغىسىنىڭ ئوغلىغا. بۇ ئەلى ئىبن ئابباس، نېمە، ئەلى ئىبن ئەبى تالىپ رەزىياللاھۇ ئەنھۇ شۇ ۋاقىتتا، مەسىلەن، باش خەلىپە ئىدى-دە. ئۇ شۇ ۋاقىتتا بۇ خىلاپەتنىڭ پايتەختى نېمىدە بولغان؟ كۇپىدا بولغان. ئىراقنىڭكى كۇپا، ھازىرقى بەغداد شەھىرىدىن جەنۇبقا يۈزلەنگەن، بىر 60 كىلومېتىر ئۇزاقلىقتىكى بىر شەھەر ئەمدى. يەنى ھازىرقى ئىسىمدا ئۇنى مەدىنەتۇن نەجەپ دەپ ئاتايدىغان شەھىرى بۇ. بۇرۇنقى ئىسمى كۇپا. بۇ شۇ ۋاقىتتىكى ئەمدى ئاسىمەتۇل خىلاپەتۇل ئىسلامىيە، ئۇ مەدىنە مۇنەۋۋەرىدىن، نېمىگىچۇ، كۇپىگە يۆتكەلگەن. ئەلى ئىبن ئەبى تالىپ رەزىياللاھۇ ئەنھۇ كۇپىدا تۇرۇپ، ئۆزىنىڭ تاغىسىنىڭ ئوغلى ئابدۇللاغا، يەنى ئىبن ئابباس دېگەنلىكتىن، ئابدۇللا مۇشۇ مەقسەت قىلىنىدۇ. ئىبن ئابباسقا ئەۋەتكەن. وكان عاملا بمكة. بۇ ئىبن ئابباس شۇ ۋاقىتتا مەككىدە مۇسۇلمانلارنىڭ ئىش-كۈچلىرىنى ئىدارە قىلىپ تۇرىدىغان بىر نېمە ئىدى، ئىدارىچى ئىدى. نېمە دېيىلدى بۇ خېتىدە، رىسالە دېگەندە، أما بعد، فأقم للناس الحج وذكرهم بأيام الله وأجلس لهم العصرين. فأفت المستفت وعلم الجاهل وذاكر العالم دەپ. ئەمما بەئد. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ھەمدۇ سانا ئېيتىپ، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دۇئا دۇرۇت يوللاپ بولغاندىن كېيىن، سېنىڭ قىلماقچى بولغان ئىشىڭ ئىنسانلارغىچۇ ھەجنى ئادا قىل. فأقم للناس الحج. تۇرغۇزغىن، ئىنسانلار ئۈچۈن ھەجنى تۇرغۇزغىن. يەنە ئۇلار بىلەن ھەجنى باراۋەر قىلغىن دېمەكچىدە ئەمدى. بۇ يەردە نېمە بولدى؟ بۇ ئەمر بولدى. چۈنكى باش خەلىپىدىن ئۆزىنىڭكى ۋەكىلى ياكى مەندۇب بولغان ئىبن ئابباسقىچۇ بۇ يەردە بۇيرۇق چۈشىدۇ. بۇ ئەمر بولدى، ئەلادىن ئەدناغا بولغاچقا. وذكرهم بأيام الله، ۋە ئۇلارغىچۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نېمەتلىرىنى ئەسلەتكىن. ھە، ئاللا تائالا، ئۇ ئاللا تائالانىڭ كۈنلىرىنى ئەسلەتكىن. وذكرهم بأيام الله. ئاللانىڭ كۈنلىرىنى ئەسلەتكىن. ۋە ئۇلار بىلەنچۇ ئەسرەيندە ئولتۇرغىن. ئەسرەين دېگەنلىكنىڭ ئۆزى قايسى؟ غەدا ۋەل ئىشا. چۈشتە ۋە ئاخشاملاردا، ئۇلار بىلەن بىللە ئولتۇرغىن، ئاشۇ ھاجىملار بىلەن دەيدۇ. شۇ نېمىدە، ئەرەپات، مۇزدەلىپە دېگەن يەرلىدە، مەشائىرىل ھارامدا ئولتۇرغىن. ئەسرەين دېگەن بۇ نېمە، بۇ تەغلىب بابىدىن-دە، خۇددى ئەبەۋەين دېگەندەك، بىر ئادەمنىڭ بولمىسا نورمال ئىككى ئاتىسى بولمايدۇ. بىر ئاتا يا بىر ئاپىسى بولىدۇ. ئەمما بۇنىچۇ ئۇمنىمۇ ئاشۇ ئەبگە تەغلىب قىلىپ ئەبەۋەين دېيىلدى. قەمەرەين دېدۇق. ئىككى ئاي دەپ، ئاسماندا ئەمەلىيەتتە ئاي بىر. لېكىن بۇنى كۈننىچۇ ئاشۇنىڭغا شەمسنى قەمەرگە تەغلىب قىلىپ قەمەرەين، ھەرەمەين دېگەندەك. بۇنىڭدىمۇ ئەسرەين دېگەننىڭ ئۆزىدە مەقسەت نېمە دېسە، چۈشلۈك ۋە كەچلىك. مۇشۇ ئىككى ۋاقىتتا ئاشۇلار بىلەن ئولتۇرۇشقىن. ۋە پەتىۋا تەلەپ قىلغۇچىغىچۇ پەتىۋا بەرگىن. ۋە بىلىمسىزلەرگە ئۆگەتكىن. ۋە ئالىملارغىچۇ زىكىر ئېيتىشقىن. شۇلار بىلەن بىللە، بىللە ھەمسۆھبەت بولۇپ، ئۇلارغىچۇ زىكىر ئېيتىشقىن دەيدۇ. بۇنىڭ ھەممىسى ئەقىم، زەككىر، ئىجلىس، ئەفتى، ئەللىم، زاكىر، بۇلارنىڭ ھەممىسى نېمە بولدى؟ ئەمر بولدى. ۋە ھەممىسى شۇ ئۆز مەنىسىدە، ئۆزىنىڭ ھەقىقىي مەنىسىدىكى نېمە ئۇ؟ طلب الفعل على وجه الجزم والاستعلاء. مەسىلەن، يۇقىرىدىن تۆۋەنگە بولغان بۇيرۇق بولدى بۇ. بىر ئىشنى قىلىشقا تەلەپ قىلدى بولدى. خوش، ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئايىتى كەرىمە كېلىپتۇ-دە، «وليوفوا نذورهم وليطوفوا بالبيت العتيق» دەپ. ۋە ئۇلار ئۆزلىرىنىڭچۇ قىلغان نەزىرلىرىگە، يەنى قىلغان ئەھدىلىرىگە، ئەھدى مىساقلىرىغا ۋاپا قىلسۇن. ۋە بۇرۇنقى بۇ بەيتۇللانىچۇ تاۋاپ قىلسۇن دېگەندەك. دېمەكچى، بۇنىڭدا، بۇ يەردىكى تەلەبىل ئىنشائى، تەلەبىل ئىنشائى، يەنى ئەمرى نېمە سىيغىسى كېلىدىكەن؟ ئەمر سىيغىسى كېلىدىكەن. ئەمر بىلام سىيغىسىدا، ئەقىم، زەككىر، ئىجلىس دېگەندەك. ۋە يەنە بىرى، ئەمر بالام. ئۇنىڭچۇ ھېلىقى لام مەكسۇر يېقىن بولغان، ۋەليۇپۇ دېگەندەك، مەسىلەن، ۋەليەتتەۋۋەفۇ دېگەندەك، مۇشۇ لام يېقىن بولغان، لامۇل ئەمرغا يېقىن بولغان، نېمە بىلەنچۇ، لامۇل ئەمر بىلەنمۇ كېلىدىكەن. قايسى ئەمر؟ ئەمر بىلام ۋە ئەمر بالام بىلەن كېلىدىكەن دېمەكچى. ۋە دېدى ئاللا تائالا يەنە، «عليكم أنفسكم لا يضركم من ضل إذا اهتديتم.» يەنى، «الزموا أنفسكم.» ئۆزۈڭلارنى پىششىق چىڭ تۇتۇڭلار. «لا يضركم من ضل إذا اهتديتم.» ئۆزۈڭلارنى چىڭ تۇتساڭلار، ئۆزۈڭلارنى مۇستەھكەم ئىدارە قىلساڭلار، زەرەر قىلالمايدۇ سىلىگە بىر كىشىكى ئېزىپ كەتتى. باشقىلار ئېزىپ كەتكەن بولسا، «إذا اهتديتم»، قاچانكى سىلەر توغرا يول تاپقانلار بولساڭلار، سىلىگىچۇ باشقىلارنىڭكى ئېزىپ كەتكەنلىكى سىلىگە زەرەر قىلالمايدۇ. دېمەك، ھەر كىم ئۆزىنىڭ قىلغان ئەتكىنىدىن ئۆزى مەسئۇل، ئۆزى، ناھايىتى نېمە، ئۇنىڭ ھېسابات، ھېساب نىسابىنى ئۆزى بېرىدۇ دېمەكچىدە. لا يضركم من ضل إذا اهتديتم. مانا، عليكم أنفسكم. بۇنىڭ دېمەك، ئەلەيكۇم نېمىتى بۇ؟ ئەسمائۇل ئەفئالتى. بۇ ئىلزىمۇ مەنىدە. دېمەك، ئەمر سىيغىسى بولغان بولدى. يۇقىرىدا دېگەندەك، ئەقىم دېگەندەك. ئىككىنچى، ۋەليۇپۇ دېگەندەك، ئەمر بىلام سىيغىسى بولغان بولدى. ئەقىم دېگەندەك، ئەقىم لىنناس ئەل ھەج دېگەندەك. ئەمر بالام سىيغىسى بولغان بولدى. ۋەليۇپۇ نۇزۇرەھۇم دېگەندەك. ئەمدىچۇ، پېئىل ئەمر، نېمە، ئەسمائۇل ئەفئال مۇنداق سىيغىدىن كەلگەن بولدى. ئەلەيكۇم ئەنفۇسەكۇم. ئەسلى ئەلەيكۇم دېگەن ئىلزىمۇ ئەنفۇسەكۇم دېگەن بولدى، ئەنە. مۇنداقمۇ كېلىدىكەن. ۋە دېدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نېمە دەپ؟ ۋە بىل ۋالىدەينى ئىھسانا. ۋە بىل ۋالىدەينى، يەنى ئەھسىنۇ بىل ۋالىدەينى ئىھسانا دېمەكچى بۇنىڭدا دەيدۇ. دېمەك، بۇ ئىھساناچۇ، ئەي ئەھسىنۇ دېگەن پېئىلدىنچۇ نىيابەتەن بولۇپ كەلدى. مانداقمۇ كېلىدىكەن دەيدۇ. ھەقىقىي ئەمر سىيغىسى، ئەمر بىلام سىيغىسى بىلەن، ئەمر بالام سىيغىسى بىلەن ۋە ئەسمائى ئەپئال بىلەن ۋەچۇ ئۆزىنىڭكى پېئىلدىن نائىب بولغان مەسدەر بىلەنمۇ كېلىدىكەن. نېمە؟ ئەمر دەيدۇ. دېمەكچى دەيدۇ. ئەمر سىيغىسى مۇشۇنداق بولىدۇ. ھەم قال أبو طيب في مدح سيف الدولة. قال أبو طيب في مدح سيف الدولة. دېدى ئەبۇ تەييىب سەيپىددەۋلىنى ماختاشتا. نېمە دەپ دېگەندە، كذا فليسر من طلب الأعادي ومثل سراك فليكن الطلاب دەپتۇ. شۇنىڭغا ئوخشاش. شۇنىڭغا ئوخشاش. كذا، يەنى مثل ذلك. بۇ مۇشارىن ئىلەيھ ئۆزى بىلىدىغان بىر تەرەپ بولسا كېرەك. ئاشۇنىڭغا ئوخشاش. قېنى، نوچىلار بولسا، مېڭىپ باقمىسۇنمۇ؟ فليسر من طلب الأعادي. ئەئادى، ئەدۇنىڭ جەمئىسى. دۈشمەنلەرنى تەلەپ قىلغان ئادەم كېچىدە مېڭىپ باقمىسۇنمۇ؟ ئاي، سەيپىددەۋلە كېچىدە ماڭىدىغان باتۇر، قورقماس بىر ئادەمتى. كذا دېگەنچۇ، ئاي، سەيپىددەۋلىگە ئوخشاش. يەنى كذا مثل ذلك. يەنى ئاشۇنىڭغا ئوخشاش سەيپىددەۋلىدەك مېڭىپ باقمىسۇنمۇ؟ دۈشمەننى تەلەپ قىلغان ئادەم، سارا يەسرى، سەير دېگەن كېچىدە يول ماڭغان دېدى. دۈشمەننى تەلەپ قىلغان ئادەم شۇنىڭغا ئوخشاش لازىمكى مېڭىپ باقسۇن، بىر كىشىگە تەلەپ قىل، دۈشمەن تەلەپ قىلغان ئادەم، كېچىدە يول مېڭىپ باقسۇن، ئاي سەيپىددەۋلىدەك دەيدۇ. سەيپىددەۋلە دېگەن مۇنداق ناھايىتى قارام ياكى قورقماس، كۈچسۈڭگۈر بىر ئادەم دەپ ئۇ ئادەمنى ئاتايتىپ ماختاپتۇ-دە، بۇ ئەبۇ تەييىب مۇتەنەببى. ومثل سراك فليكن الطلاب. ۋە سېنىڭ سەيرىڭگە ئوخشاش، ئەي، نېمە، سەيپىددەۋلە، بوپ باقسۇن، دۈشمەننى تەلەپ قىلغانلارمۇ بوپ باقسۇنكى، كېچىدە يول مېڭىپ باقسۇن. سېنىڭ كېچىدە ماڭغىنىڭغا ئوخشاش بوپ باقسۇن، دۈشمەننى تەلەپ قىلغۇچىلار. دۈشمەندىن قاچقۇچىلار ئەمەس، ئالدىدا دۈشمەننى تەلەپ قىلغۇچىلار ئارقىدىن قوغلاپ، كېچىدە مېڭىپ يول مېڭىپ باقسۇنمۇ دەيدۇ. فليسر، مانا. فليكن، ئىككىلىسى نېمىلەر بولدى؟ ئەمر بالام بولدى-دە. دېمەك، بۇ ئەمر مانداقمۇ بولىدىكەن دەيدۇ. ھەمىشە ئەمر بىلام سىيغىسىلا ئەمەس، مۇنداق ئەمر بالام سىيغىلارمۇ كېلىدۇ دېمەكچى دەيدۇ. وقال يخاطبه، ۋە يەنە ئۇ نېمە، ئەبۇ تەييىب ئەل مۇتەنەببى خىتاب قىلىدۇ ئۇ ئادەم. كىمگە خىتاب قىلىدۇ؟ ئاي سەيپىددەۋلىگە خىتاب قىلىدۇ-دە. مانىڭدا بۇ نېمە دېگەندە، مانىڭدىچۇ، كذا فليسر من طلب الأعادي دېگەندە بۇنىڭ نەۋىيىتى نېمە بولغان؟ نۇسھ ۋە ئىرشاد بولدى بىرىنچى بەيتتە. كذا فليسر من طلب الأعادي. مەسىلەن، سەيپىددەۋلىنى ماختاپ مۇنداق قىلىشتا مەقسەت بۇ نۇسھ ۋەل ئىرشاد. ئەمرىگە مۇنداق مەنىدە كېلىدۇ دەيدۇ. يەنى مۇنداق قىلغىلى بولسا مۇشۇنداق قىلىپ باقمىسۇنمۇ دېگەندەك. چوقۇم بۇ بۇيرۇق ئەمەس. مۇنداق قىلىپ باقسۇن، كېچىدە يول ماڭسۇن دېگەنلىك ئەمەس. بۇ بىر ئىرشاد، بىر نۇسھ، بىر نەسىھەت قىلىش دەيدۇ. وقال يخاطبه، ۋە دېدى ئۇ سەيپىددەۋلە، خىتاب قىلدى ئۇ سەيپىددەۋلە كىمگە؟ ئەبۇ تەييىب مۇتەنەببى، ئاي سەيپىددەۋلە خىتاب قىلىدۇ. نېمە دەپ؟ أزل حسد الحساد عني بكبتهم، فأنت الذي صيرتهم لي حسدا دەيدۇ. زايىل قىلىۋاتقان، ئەزىل، يەنى كۆتۈرۈۋاتقان، ھەسەتخورنىڭ ھەسىتىنى مەندىن كۆتۈرۈۋاتقان، ئۇ ھەسەتخورنىچۇ ئېزىپ، يەنچىش بىلەن، بىكەبتىھىم دېگەن، ئەي بىئىزلالىھىم. ئۇ ھەسەتخورنىچۇ يەنچىپ تاشلاش بىلەن ھەسەتخورنىڭ ھەسىتىنى مەندىنچۇ زايىل قىلىۋاتقىن. فأنت الذي صيرتهم لي حسادا. سەن سەۋەب، ئەي سەيپىددەۋلە، كى ئۆرۈپ قويدۇڭ سەن. ئۇ ھەسەتخورلىرىنى مەن ئۈچۈن ھەسەت قىلغانغا ئۆرۈپ قويدۇڭ. مەن شېئىرنى ئوقۇۋەردىم، سېنى ماختاپ، سەن ماڭا پۇل، دۇنيا، ئۇ بۇ مۇكاپاتنى بېرىۋەردىڭ، تازا تۆكۈۋەتتىڭ. ئاشۇنىڭ باشقا ھەسەتخورلار ماڭا ھەسەت قىلغان بولۇپ قالدى، دەپ. مانىڭدىنچۇ، بۇ ئەبۇ تەييىب ئەل مۇتەنەببى، بۇ نۇرغۇن قەلەم قەغەز تۇتۇشتىن باشقىنى بىلمەيدىغان بىر شائىر، مانا بىر دۆلەتنىڭ بىر رەھبىرىگە، بىر مانا قىل، ئانا قىلما دېيەلمەيدۇ-دە. بۇ ئەزىل دەپ، گەرچە بۇ بۇيرۇق شەكلىدە كەلگەن بولسىمۇ، بۇيرۇق ئەمەس. بۇ نېمە؟ بۇ دۇئا بولدى دەيدۇ. دۇئا. چۈنكى تۆۋەندىن يۇقىرى قىلغاندىكىن بۇ خىتابنى. وقال امرؤ القيس. ئىمرۇل قەيس دەپتىكى، نېمە دەپ؟ قفا نبكي من ذكرى حبيب ومنزل، بسقط اللوى بين الدخول فحوملي دەپ. توختاڭلار، توختاڭلار دەيدۇ، ئەمما ئىككىسىنىڭكى، ئىككى يارەنلىرىگە، ئىككى ھەمسەپەرداشلىرىغا خىتاب قىلىۋاتىدۇ. بۇنىڭ ئۆزىدىن ئىككىسىنىڭ ھەمسەپەرداش بولغانغا قارىغاندا ئىككى ئادەمگە خىتاب قىلىۋاتىدۇ، توختاڭلار، دەپ، قفا، توختاڭلار دەپ. بۇنىڭغا قارىغاندا بىر ئىلتىماسكەن. چۈنكى ئۆزى بىلەن باراۋەر بىر ئادەملىكى بىللە ھەمسەپەرداش يولداشلىرىغا خىتاب قىلىۋېتىپتۇ. بىر ئىلتىماس، ئۆزى بىلەن باراۋەرگە نېمە قىلغاندىكىن. توختاڭلار ئىككىڭلار، يىغلايمىز. نېمىدىن؟ من ذكرى حبيب ومنزل. بىزنىڭ سۆيگۈ ۋە بىز ناھايىتى ياخشى كۆرگەن يەر ۋە ياخشى كۆرگەن ئورۇننى. بىزنىڭكى ھەبىب، بىز ياخشى كۆرگەن كىشى ۋە مەنزىلى ۋە مۇشۇ بىز قالدۇق ئۆيلىرىمىزنىڭكى مۇشۇ نېمىسىنىچۇ، مۇشۇ ئورۇننى ئەسلەشتىن يىغلايمىز، بىردەم يىغلىۋالايلى، تۇرۇپ تۇرۇڭلار دەپتۇ-دە. نەدە دېسە، بسقط اللوى. بسقط اللوى، مەيدە في سقط اللوى دېمە، بە في مەنىسىدە. سقط اللوى دېگەن جايدىكى بىزنىڭكى ياخشى كۆرگەن كىشى ۋە ياخشى كۆرگەن ئۆي ۋاران، باغ ۋارانلار، ئۆي ماكانلار نەچچە يىل ئۆتۈپ كەتكەن. مۇشۇ يەرگە كېپتۇق، ھەممە يەردە ئازراق يىغلىۋالايلى، تۇرۇپ تۇرۇڭلار دەپتۇ. ئۇ نەدىكى سقط اللوادا دېسىكى، سقط اللوادىكى بۇ نېمە مەنزىل دېسە، دەخۇل بىلەن دەخۇل، ئاندىن كېيىنچۇ ھەۋمەلنىڭ ئارىلىقىدا ئىدى دەيدۇ. بين الدخول فحومل. دەخۇل دېگەن جاي بىلەن ھەۋمەل دېگەن جاينىڭ ئارىلىقىدا ئىدى بۇ سقط اللوا دېگەن يەردە. سقط اللوا. مۇشۇ سقط اللوادىكى ئۆي ماكانىمىزغىمۇ يىغلىشىۋالايلى، تۇرۇپ تۇرۇڭلار دەپ. دېمەك، بۇ ئىككىسىنىڭكى، بۇ نېمە، ئىمرۇل قەيس ئۆزىنىڭ ئىككى ھەمسەپەرداشلىرىغا خىتاب قىلىۋېتىپتۇ. بۇنىڭ ئۆزى نېمە، ئىلتىماس. ئوخشاش دەرىجە بولغاندىكىن، ھەممىسى يولۇچى بولغاندىكىن، دېمەك. وقال أيضا: ألا أيها الليل الطويل ألا انجلي بصبح وما الإصباح منك بأمثل دەيدۇ. وقال أيضا، ۋە دېدى كىم؟ ئەي ئىمرۇل قەيس ھەم. ألا أيها الليل الطويل ألا انجلي. دىققەت دەيدۇ. ئەي ئۇزۇن كېچە. دىققەتكى ئاشكارا بولغىن. يەنى ئاساسەن سەن كېچە بىر ۋاقتىداراق كېچە تۈگەپ تاڭ ئاتقىن دېمەكچى گەپتىدە. بصبح، ئاشكارا بولغىنكى، سۈبھ بىلەن، تاڭ نۇرى بىلەن ئاشكارا بولغىن. وما الإصباح منك بأمثل. ئەمما مەن ئۇنداق دەۋاتىمەن ئۇ. سەن سۈبھىنىڭكى، كېچە توزۇپ، كېچە قايتىپ، تۈگەپ، كېچىنىڭ قاراڭغۇلۇقى توزۇپ، يورۇقنىڭ كېلىشىنى ئارزۇ قىلىۋاتىمەن ئۇ. ئەمما وما الإصباح منك بأمثل. ئەمەس، بۇ سۈبھىچۇ، مەن كۈتۈۋاتقان، مەن قىلىۋاتقان سۈبھىمىچۇ ئارزۇ قىلىۋاتقان سەندىن بأمثل، بأمثل، بأفضل دېمەكچىدە. سەندىن ئەپزەل ئەمەس يەنە. تاڭ ئاتسىمۇ يەنە، يەنە ئۇچۇ، ھەي، كېچە، ئاي، تاڭ سەندىنچۇ، يەنە ياخشى ئەمەس. بۇ يەنە كۈندۈزمۇ شۇ كېچىدىن پەرقسىزراق كېتىدۇ بىزنىڭ ھاياتمۇ شۇنداق دېمەكچى ئىكەندە. ئەمەس، سۈبھى سەندىن ھەي كېچە ئەفزال ئەمەس دەيدۇ. بىئەمسەلى، ئەي بىئەفزالى دېمەكچى دەيدۇ. بۇنىڭدا قانداق بىر نەرسىكى، مەسىلەن، غەيرىي ئاقىلغىلا خىتاب قىلىنغان بولسا، ئۇ تەمەننى بولىدۇ. چۈنكى غەيرىي ئاقىل ئۇنى ئىجابەت قىلىپ، ئاقىلدەك ئۇنىچۇ بىجا كەلتۈرىدىغان مۇنداق ئىش بولمىغاندىكىن، بۇ، ھەي، ئۇزۇن كېچە ئاشكارا بولغىن دېدى-دە، بۇ غەيرىي ئاقىل خىتاب بولدى. بۇنىڭ ئۆزى بىر ئۆزىنىڭكى شېرىن چۈشى، ئارزۇسى. مۇشۇنداق بولۇپ كەتكەن بولسا، كېچە ۋاقىتراق تاڭ ئېتىپ، كېچە ۋاقىتراق بىر ئاياغلىشىپ، تاڭ ئاتقان بولسا، كۈندۈزنىڭ يورۇقىنى كۆرگەن بولساق، دېگەندەك بۇ شېرىن چۈش بولدى، بۇ ئارزۇسى بولدى. ئۇ ئۇنىڭ دېگىنىچە بولمايدۇ. دېمەك، قاچانكى بۇ ئەمرچۇ نېمە بولسا، غەيرىي ئاقىل خىتاب بولغان بولسا، ئۇ تەمەننى بولىدۇ. وقال البحتري: فمن شاء فليبخل ومن شاء فليجد، كفاني نداكم من جميع المطالب. خالىغان ئادەم سېخىيلىق قىلسۇن. عذرا، فمن شاء فليبخل. خالىغان ئادەم بېخىللىق قىلسۇن ۋە خالىغان ئادەمچۇ سېخىي بولسۇن. يېتىدە ماڭا سىلەرنىڭكى كفاني، يەنى يەتتى ماڭا ياكى سىلەرنىڭ نەدا، ئەي ئاتاكۇم، نەدا دېگەن ئاتا مانا، يەتتى ماڭا سىلەرنىڭكى سوۋغا سالماڭلار يەتتى. من جميع المطالب، تەلەپ قىلغان، مەن تەلەپ قىلغان نەرسىنىڭ ھەممىسىدىن ئىبارەت سىلەرنىڭكى، مېنىڭكى سوۋغا تەلەپ قىلغان نەرسەمنىڭ ھەممىسىگىچۇ سىلەرنىڭ ھەدىيە، نەدا، سىلەرنىڭ ئاتا، سوۋغا سالماڭلار ماڭا يەتتى، دەپتۇ. فمن شاء فليبخل ومن شاء فليجد. بۇنىڭ ئۆزى نېمە دېگەندە، بۇ تەخيىر. خالىغان ئادەم ئۇنى قىلسۇن، خالىغان ئادەم بۇنى قىلسۇن. خالىغان ئادەم بېخىل بولسۇن، خالىغان ئادەم سېخىي بولسۇن. دېگەندەك تەخيىر، تاللاش. فليبخل فليجد. بۇنىڭدىكى بۇ ئەمر بالام سىيغىسى نېمىنى ئۇقتۇرىدۇ؟ تەخيىرنى ئۇقتۇرىدۇ دەيدۇ. وقال أبو الطيب: عش عزيزا أو مت وأنت كريم، بين طعن القنا وخفق البنود. سەن يا شۇنداق ئىززەتلىك بولۇپ ياشا، ياكى ئۆل. عش عزيزا أو مت. سەن ئىززەتلىك ياشا ياكى ئۆل. سەن بولساڭ يەنە ئېسىل ئادەم. ئۆلسەڭمۇ سەن ئېسىل. ئىززەتلىك ياشىساڭمۇ سەن ئىززەتلىك، سەن ئۆلسەڭمۇ سەن ناھايىتى ھۆرمەت سازاۋەر، كەرىم ئادەمسەن. أو مت وأنت كريم. نەدە دېسە، ئۆلسەڭمۇ ناھايىتى سەن ئېسىل ئادەمكى، بين طعن القنا. قانا دېگەنچۇ نەيزىنىڭكى سانچىسى ئاستىدا، وخفق البنود. ۋەچۇ بۇنۇد، دېگەنچۇ بايراقنىڭكى لەپىلدىشى ئاستىدا، خەففاق دەپ قويدۇم. لەپىلدەپ، بايراق لەپىلدەپ تۇرغان. وخفق البنود. ۋە بايراقلارنىڭكى لەپىلدىشى بىلەن نەيزىنىڭكى سانچىسى ئارىسىدا، سانچىسى ئاستىدا سەن ئۆلۈپ كەتسەڭمۇ، سەن ئېسىل ئادەم. بۇمۇ نېمە؟ بۇمۇ تەخيىر نۇقتىدا. بۇ يەردىكى ئەمر، عش، مت دېگەن بۇمۇ تەخيىر. قانداق يۇقىرىقى بەيتمۇ بۇختەرىنىڭ فليبخل، فليجد بۇمۇ تەخيىرنى ئۇقتۇرغاندەك، ئۇ يەردىكى ئەمر بالام سىيغىسى. مۇ يەردىكى ئەمر بىلام سىيغىسى، لامسىز كەلگەن ئەمر، بۇمۇ تەخيىرنى ئۇقتۇرىدۇ، مۇشۇ ئىش دەيدۇ. وقال آخر: أروني بخيلا طال عمرا ببخله، وهاتوا كريما مات من كثرة البذل دەپتۇ. ۋە دەپتۇ يەنە بىرلەن، كۆرسىتىپ بېقىڭچۇ ماڭا بىر بېخىل ئادەمنىكى ئۇزۇن بولدى ئۆمۈر، ئۇزۇن بولدى ئۇ ئادەم، ئۆمۈر جەھەتتە، ياشاش جەھەتتە ئۇزۇن بولغان، ئۆزىنىڭ بېخىللىقى بىلەنچۇ بەك ئۇزۇن ھايات كۆرۈپ كەتكەن مانداق ئادەمنى ماڭا بىر كۆرسىتىپ بېقىڭلار، كۆرسىتەلەمسىلەر دەيدۇ. بۇ تەجىز. يەنى كۆرسىتەلمەيدۇ ئۇلار دېمەكچىدە. بىر ئادەم ئۆزىنىڭ بېخىللىقى بىلەن ئۇ ئۆمۈر ھاياتى ئۇزىرايدىغان مانداق ئىش بولمايدۇ دەيدۇ. ۋە كەلتۈرۈڭلار ماڭا بىر ئېسىل بىر ئادەمنىكى ئۆلۈپ كەتتى، ئۇ ئادەمچۇ ناھايىتى باشقىلارغا خەير ساخاۋەتنى كۆپ قىلىشتىن ئۆلۈپ كەتكەن ئېسىل مانداق ئادەمنى ئەكىپ بېقىڭلار، دەپ بېقىڭلارچۇ دەيدۇ. يەنى دېمەك بىر ئادەم خەير-ساخاۋەتنى كۆپ قىلىش بىلەن بالدۇر ئۆلۈپ كېتىدىغان، بېخىللىق قىلىش بىلەن ئۇزۇن ئۆمۈر كۆرۈپ كېتىدىغان مانداق ئىش بارمىكەن؟ ئۇنداق ئىش يوق. ئەگەر شۇنداق بولۇپ قېلىپ قالسا، أروني، ماڭا كۆرسىتىپ بېقىڭلار دېدى. بۇ نېمە بولدى؟ تەجىز. دېمەك، ئەمر مۇنداق مەنىدە ئۇقتۇرىدىكەن، تەجىز مەنىسىنى كەلتۈرگەن دېمەك، ئاجىز كەلتۈرۈش. خۇددى فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين دېگەن ئايەتتە مانا تەجىز ئاشۇمۇ، ئاشۇنىڭغا ئوخشاش دەيدۇ. وقال غيره، بۇ نېمىنىڭكى، ئۇنىڭدىن باشقىسى يەنە. دېدىكى نېمە دەپ؟ إذا لم تخش عاقبة الليالي ولم تستحي فاصنع ما تشاء. سەن بۇ كېچىنىڭ ئاقىۋىتىدىن قورقمىساڭ ۋە ئۇنىڭدىن باشقا ئىنسانلاردىن تارتىنىپ ھايا قىلمىساڭ، خالىغان نەرسەڭنى قىل. فاصنع ما تشاء. خالىغان نەرسەڭنى قىل. ۋاھ، بۇ نېمە بولدى؟ تەھدىت بولدى-دە. بىر ئادەمنىڭ بىر بالىسى بولغان بولسا، ئۇ بالا ياكى تېلېفوننى جىق كۆرۈپ كەتسە، يا تېلېۋىزورنىڭ ئالدىدىن جىق قوپمىسا، نېمە دەيدىغان گەپ؟ ئىمتىھان ئاز قېلىپ قالدى، ئوينا، ئوينا دېگەنگە ئوخشاش. يېقىندا كۆرسە، نەتىجەڭنىڭ نېمە بولىدىغانلىقىنى دېگەندەك. بۇ نېمە بولدى؟ تەھدىت بولدى. خۇددى قۇرئانى كەرىمدە مەسىلەن، فمن شاء فليكفر ومن شاء، فمن شاء فليؤمن ومن شاء فليكفر إنا أعتدنا للظالمين نارا دېگەن ئوخشاش. خالىغان ئادەم مۇسۇلمان بولسۇن، خالىغان ئادەم كاپىر بولسۇن. نېمە دېگەنلىك، بىز كۇپۇر ۋە ئىماننىڭكى ئېتىقاد قىلىش ھۆررىيىتىنى ئىنسانلارغا تۇتقۇزۇپ قويدۇق، بېرىۋاتتۇق دېگەنلىك ئەمەس-دە. چۈنكى ئايەتتە إنا أعتدنا للظالمين نارا دېگەن ئايەت بار-دە، ئاخىرىدىلا. چوقۇم بىز زالىملارغا جەھەننەمنىڭ ئوت ئازابىنى تەييار قىلىپ قويدۇق دېگەنلىك نېمىسى، ئۇ ئايەتتىكى تەخيىر ئەمەس، ئايەتتىكى فمن شاء فليؤمن ومن شاء فليكفر دېگەنلىك نېمىسى تەخيىر ئەمەس، بۇ نېمە؟ تەھدىت. خالىغان ئادەم مۇسۇلمان بولسۇن، خالىغانلار كاپىر بولسۇن، ئەمما بىز إنا أعتدنا، چوقۇم بىز زالىملارغا جەھەننەمنىڭ ئوت ئازابىنى تەييار قىلىپ قويدۇق. إنا أعتدنا للظالمين نارا دەپ. بۇنىڭغا قارىغاندا بۇ تەخيىر ئەمەسكەن، بۇ خالىس مۇسۇلمان بولغان، خالىس كاپىر بولغان ئۇنداق ئىش يوقكەن. ئەركىنلىك ھوقۇقىنى مۇنداق بەرمەپتۇ. بۇنداق ئىش بولمايدىكەن. دېمەكچى، سىز ھەرگىز كۇپۇرنى تاللىماڭ، مۇسۇلمان بولۇڭ دېمەكچى دەيدۇ. ئەگەر مۇنداق بولۇپ قالسىڭىز، ئوت ئازابىنى تەييار قىلىپ قويدۇق دېگەندەك. ئاشۇنىڭ ئۆزىمۇ تەھدىت. مامۇ، بۇمۇ تەھدىت. إذا لم تخش عاقبة الليالي ولم تستحي فاصنع ما تشاء. سەن كېچىنىڭ ئاقىۋىتىدىن قورقمىساڭ، كېچىنىڭ ئاقىۋىتى نېمە بولىدىغانلىقىدىن ئويلىنىپ قورقمىساڭ ۋە باشقىلاردىن تارتىنىپ ھايا قىلمىساڭ، خالىغان نەرسەڭنى قىل. بۇ نېمە بولدى دېگەن تەھدىت بولدى دەيدۇ. وقال تعالى: وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر. يەپ ئىچىڭلار، ھەتتا ئاق يىپ سىلەر ئۈچۈنچۇ قارا يىپتىن، شۇ بامداتتىن بولغان ۋاقىتلاردا روشەن بولغان قەدەر يەپ ئىچىڭلار، سوھۇرلۇقنى مۇشۇ كەمشىلىك يەڭلار دېمەكچى. بۇنىڭدىنچۇ خالىسا ئۇنى يېسۇن، خالىسا بۇنى يېسۇن، خالىسا يېسۇن، خالىسا ئىچسۇن، خالىسا ھەممىسىنى قىلسۇن. بۇ نېمە؟ تەخيىر. نېمە؟ ئۆزرەن ئىباھەت. بۇ يەردىكى كلوا واشربوا چوقۇم زادى يە، يېمىسەڭ بولمايدۇ. ئىچ، زادى كېچىكىچىك يەپ ئىچ. ئىچمىسەڭ بولمايدۇ، يېمىسەڭ بولمايدۇ دېگەنلىك ئەمەس بۇ. نېمىنىچۇ؟ بۇ ھېلىقى چوقۇم قىلمىساڭ بولمايدۇ، ۋۇجۇدنى ئۇقتۇرمايدۇ بۇ، بەلكىم نېمە؟ ئىباھەت. ئۆزۈڭنىڭ ئىشتىھايىڭغا مىقدارىدا يەپ ئىچسەڭ بولىدۇ، يېسەڭ مەيلى، يېمىسەڭ مەيلى دېمەكچى دەيدۇ. البحث. إذا تأملت أمثلة الطائفة الأولى رأيت كل منها يشتمل على صيغة يطلب أو يطلب بها على وجه التكليف والإلزام حصول شيء لم يكن حاصلا وقت الطلب، ثم إذا أمعنت النظر رأيت طالب الفعل فيها أعظم وأعلى ممن طلب الفعل منه، وهذا هو الأمر الحقيقي. وإذا تأملت صيغه رأيتها لا تخرج عن أربع، هي فعل الأمر كما في المثال الأول، والمضارع المقرون بلام الأمر كما في المثال الثاني، واسم فعل الأمر كما في المثال الثالث، والمصدر النائب عن فعل الأمر كما في المثال الرابع. قاچان دەيدۇ. مۇشۇ بىرىنچى قاتاردىكى مىساللارنى ئويلاپ باقساڭ، ھەر بىرسىنىڭچۇ ئۇنىڭ بىر سىيغىنى ئۆز قوينىغا ئالغانلىقىنى شۇنى بايقايسەن، دەيدۇ. شۇنى كۆرىسەن. ئۇ سىيغىلەنچۇ تەلەپ قىلىنىدۇ. نېمىنى دېسە، بىر نەرسىنىڭ ھاسىل بولۇشىنى، تېخى ئۇ نەرسە تەلەپ قىلغان ۋاقىتتا ھاسىل بولمىغان. تەلەپ قىلغان ۋاقىتچۇ ئۇ ھاسىل بولمىغان. ھەم شۇ نەرسىنىڭ ھاسىل بولۇشىنى قەتئىي زادى بىجا كەلتۈرۈش، قەتئىي شۇنى قىلىش، نېمە تەرىقىدە، على وجه التكليف والإلزام. قەتئىي شۇنى قىلىش، قىلماي بولمايدىغان تەرىقىدە تەلەپ قىلىنىدىغانچۇ سىيغىغا مانا يوپۇشتى. قايسى؟ ئەۋۋەلقى تۆت مىساللار. ثم إذا أمعنت النظر، ئانىڭدىن كېيىن قاچان چوڭقۇرلىتىپ باقساڭ سەن پىكرىڭنى كۆرسەندە، ئاشۇنىڭدىكى پېئىلنى تەلەپ قىلغۇچىنى قاراپ باقساڭ، ئۇنىڭ پېئىلنى تەلەپ قىلغۇچى كاتتاراق ۋە ئۇستاراق كۆرىسەن. ممن طلب الفعل منه. ئۇنىڭدىنچۇ بىر كىشىنىڭ، ئۇنىڭدىن قىلىش تەلەپ قىلغان كىشىدىنچۇ، مانا قىل، مانا قىلما، ياق، مانا قىل، مەسىلەن، مەيلى ئەمر سىيغىسىدىن كەلسۇن، لامىل ئەمر بىلام، مەيلى ئەمر بالام سىيغىسىدىن كەلسۇن، مەيلى ئىسىم پېئىل بىلەن بولسۇن، مەيلى پېئىلدىن نائىب بولغان مەسدەر، ما شەكىلدە كەلسۇن، ئېنىڭدىن بىر قىلىش تەلەپ قىلىنغان كىشىدىنچۇ پەۋقۇلئاددە يۈكسەك، پەۋقۇلئاددە يۇقىرى دەرىجىدە بىر ئىشنى قىلىش تەلەپ قىلىنغانلىقىنى بايقايسەن دەيدۇ. شۇڭا قاچان سېنىڭ پىكرىڭنى بىراز چوڭقۇرلىتىپ باقساڭ. بۇنىڭ ئۆزى ھەقىقىي ئەمرنىڭ مەنىسى مۇشۇ دەيدۇ. ئەم قاچان ئەم ئۇ نېمىنىڭكى سىيغىسىنى سەن ئويلاپ باقساڭ، يۇقىرىقى مۇشۇ پېئىلنى تەلەپ قىلغۇچىنىڭ سىيغىسىنى ئويلاپ باقساڭ، كۆرسەندە ئۇ سىيغىنىڭ ھەممىسىنىڭچۇ تۆت نەرسىدىن خالىي بولمايدىغان، تۆت نەرسىدىن چىقىپ كەتمەيدىغانلىقىنى بايقايسەن. بىرىنچى، بۇيرۇق سىيغىسى. ئەلى ئىبن ئەبى تالىپ رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئىبن ئابباسقا دېگەندەك، شۇ خىت دېگەندەك، فأقم للناس الحج وذكرهم بأيام الله إلى آخره دېگەندەك، مەسىلەن، بىرىنچى مىسالدىكىدەك. ۋە نېمىگە؟ لامىل ئەمرگە يېقىن بولغان پېئىل مۇزارى. وليوفوا نذورهم وليطوفوا بالبيت العتيق دېگەندەك. قانداق ئىككىنچى مىسالدا. ۋە نېمە؟ واسم فعل أمر، ۋە پېئىل ئەمرنىڭ ئىسمى يەنە. قانداقكى ئۈچىنچى مىسالدىكىدەك، عليكم أنفسكم لا يضركم من ضل إذا اهتديتم. عليكم أنفسكم، يەنى إلزموا أنفسكم دېگەن بولىدۇ. شۇنىڭغا ئوخشاش. ۋە نېمە؟ يەنە مەسدەركى نائىب بولغان، ئورۇن باسقان بۇ مەسدەر پېئىل ئەمردىن. وبالوالدين إحسانا. أحسنوا وبالوالدين إحسانا دېمەكچى دەيدۇ ئەسلى. مۇشۇ نېمە بولدى؟ ۋە شۇ أحسنوا دېگەن پېئىلدىن نائىب بولۇپ كەلدى، إحسانا دېگەن مەسدەر. مۇشۇنىڭغا ئوخشاش كېلىدىكەن، قانداق تۆتىنچى مىسالدا دەيدۇ. انظر إذن إلى الطائفة الثانية تجد أن الأمر في جميعها لم يستعمل في معناه الحقيقي، وهو طلب الفعل من الأعلى للأدنى على وجه الإيجاب والإلزام، وإنما يدل على معان أخرى يدركها السامع من السياق. وقرائن الأحوال. قاراپ باق بۇ ۋاقىتتا ئىككىنچى بۆلەك مىساللارغا، إلى الطائفة الثانية، ئىككىنچى بۆلەك مىساللارغا قاراپ باق. ئەبۇ تەييىب مۇتەنەببىنىڭكى سەيپىددەۋلىنى ماختىغان ئاشۇ شېئىرىنى تارتىپ، شۇنى قاراپ باققىن. تاپىسەن چوقۇم ئەمر سىيغىسى بۇنىڭ ھەممىسى ئۆزىنىڭ ھەقىقىي مەنىسىدە ئىشلىتىلمىدى. يۇقىرىدا ئۆزىنىڭ يۇقىرىقى تۆت مىساللاردا ھەممىسى ئۆزىنىڭ ھەقىقىي مەنىسىدە ئىشلىتىلگەن. ئەلادىن ئەدناغىچۇ بۇ بۇيرۇق بولغان. ئەمما ئانىڭدا ئۆزىنىڭ ھەقىقىي مۇنداق مەنىسى ئىشلىتىلمىدى. بۇ ما مىساللاردا. ئۇ ھەقىقىي مەنىسى نېمىتى دېسە، يۇقىرىدىن تۆۋەنگە قەتئىي ئىجاب ۋە ئىلزام تەرىقىدىچۇ يۇقىرىدىن تۆۋەنگە بىر ئىشنىڭ قىلىشنى تەلەپ قىلىشتى. ھەقىقىي مەنىسى بۇتى، بۇنىڭدا ئىشلىتىلمىدى ما مىساللاردا. ۋە چوقۇم ئۇقتۇرىدۇ ھەم بۇ نېمە؟ وإنما يدل على معان أخرى. ۋە چوقۇم ئۇقتۇرىدۇ، ئىككىنچى تائىپە باشقا مەنانى ئۇقتۇرىدۇكى، ئاڭلىغان ئادەم كالامنىڭكى سىياقىدىن ۋە ئەھۋالنىڭكى ۋە قارائىن ئەھۋال، ئەھۋالنىڭكى مۇشۇنىڭ قەرىنىسىدىن، ئەتراپقا قارىۋاراقلىكىنلا ئۇنى ئاڭلىغان ئادەم بىلەلەيدۇ. ھە، بۇ ئۆز مەنىسى ئەمەسكەن. ۋە بىر ئىشلارنىچۇ ئەلادىن ئەدناغا ئىجاب ۋە ئىلزام تەرىقىدە قىلىش تەلەپ قىلماپتۇ بۇنىڭدا. ياكى نېمىكەن بۇ؟ يا تەخيىركەن، ياكى نېمە، ئىباھەكەن، يا تەجىزكەن، ئۇ بۇ دەپ كالامنىڭ قەرىنىسىدىن بىلەلەيدۇ دەيدۇ ئاڭلىغان ئادەم. دېمەك، بۇ يۇقىرىقى تۆتى ھەممىسى ئۆز مەنىسى ئىشلىتىلدى. ئۇنىڭدىن باشقىسىچۇ دېگەندە، باشقىسى باشقا مەنادا ئىشلىتىلدى. فأبو الطيب فأبو الطيب في المثال الخامس لا يريد تكليفا ولا يقصد إلى إلزام، وإنما ينصح لمن ينافسون سيف الدولة ويرشدهم إلى الطريق المثلي في طلب المجد وكسب الرفعة. فالأمر هنا للنصح والإرشاد لا للإيجاب والإلزام. ئەبۇ تەييىب مۇتەنەببى بەشىنچى مىسالغا كەلسەك، بۇنىڭ بىر تەكلىپنى مەقسەت قىلمايدۇ. قەتئىي مۇنداق قىلىشىڭ لازىم. ئەي سەيپىددەۋلە، ياكى سەيپىددەۋلىگە ئوخشاش دۈشمەننى تەلەپ قىلغان ئادەملەر كېچىدە يول مېڭىپ، مانا دۈشمەن تەلەپ قىلىش لازىم دېگەندەك ئوخشاش. بۇ قانداق نېمە قىلىدۇ بۇ؟ ھېلىقى ئىلزام تەرىقىدە بىر ئىشنى قىلىشنى تەلەپ قىلمايدۇ. ئىلزامنى مەقسەت قىلمايدۇ. سەيپىددەۋلە، ئەبۇ تەييىب مۇتەنەببى چوقۇم نەسىھەت قىلىۋاتىدۇ. سەيپىددەۋلە بىلەن ھېلىقى نېمىگە مۇناپىسە قىلىدىغان ئادەملەر ئۈچۈنچۇ. كىمكى سەيپىددەۋلىگە ئوخشاش مەجد رىفئەتنى، ئۈستۈنلۈكنى تەلەپ قىلغان ئادەم، ما ئادەم كېچىدە زادى يۈرەكنى كېرىپ، قورقماي، كېچىدە يول ماڭغانغا ئوخشاش، باشقىلارمۇ نوچى مەيدانغا چىقىپ باقمىسۇنمۇ، قىلىچ قالقانلىرىنى كۆتۈرۈپ، سەيپىددەۋلىدەك مۇنداق قاراڭغۇدا يول مېڭىپ باقمىسۇنمۇ دېگەنگە ئوخشاش. ئەگەر كىمكى مەجد رىفئەتنى كۆزلىسە، مۇشۇنداق كېچىدە يۈرەكنى كېرىپ قورقماس ھالدا يول مېڭىپ باقسۇن دېگەندەك نەسىھەت قىلىدۇ. دېمەك، بۇ نەسھ ۋەل ئىرشاد مەنىدە بۇ يەردىكى دەيدۇ. فەليەسرى دېگەن فەليەكۇن، بۇ يەردە ئىككى ئەمر سىيغىسى، ئەمر بالام سىيغىسىچۇ، نۇسھ ۋەل ئىرشادنى ئۇقتۇرىدۇ دەيدۇ. ئەمەس، بۇ نېمە ئۈچۈن بولدى؟ ئەمر نېمە، سەيپىددەۋلە بىلەنچۇ مۇناپىسە قىلغانلارغا نەسىھەت قىلىۋاتىدۇ. ۋە ئۇ ئەبۇ تەييىب مۇتەنەببى ئۇ مۇناپىسىلارنىچۇ، مەسىلەن، مەجدى، ئۇلۇغلۇق ۋە ئۇلۇغلۇقنى تەلەپ قىلىشتا، ئۈستۈنلۈكنى كەسىپ قولغا كەلتۈرۈشتىچۇ، بىر ئۆرنەكلىك بىر يولغا قانداق قىلىۋاتىدۇ؟ باشلاپ قويۇۋاتىدۇ. ئەمر بۇ يەردە فەليەسرى، فەليەكۇن دېگەن ئەمر بۇ يەردە نۇسھ ۋە ئىرشاد ئۈچۈن، ئەمما ئىجاب ۋە ئىلزام ئۈچۈن ئەمەس دەيدۇ. وصيغة الأمر في المثال السادس لا يراد بها معناها الأصلي، لأن المتنبي يخاطب ملكه، والملك لا يأمره أحد من شعبه، وإنما يراد بها الدعاء. وكذلك كل صيغة للأمر يخاطب بها الأدنى من هو أعلى منه منزلة وشأنا. ئەمدى ئالتىنچى مىسالدىكى ئەمر سىيغىسى بۇ قانداق دەيدۇ؟ بۇ سەيپىددەۋلىنىڭكى، يەنە نېمىنىڭكى، ئەبۇ تەييىب مۇتەنەببىنىڭ سەيپىددەۋلىگە قىلغان خىتابى. ئالتىنچى شېئىر. قايسى؟ أزل حسد الحساد عني بكبتهم، فأنت الذي صيرتهم لي حسدا دېگەن مۇشۇ ئالتىنچى مىسالدىكى ئەمر سىيغىسى. ئەزىل دېگەندەك زايىل قىلىۋاتقىن، ئەي سەيپىددەۋلە. ھەسەتخورنىڭ ھەسىتىنى مەندىن ئۇلارنى ئېزىپ، يەنچىپ، يەنچىش بىلەن، يەنى ئېزىش بىلەن دېگەن مۇشۇ ئالتىنچى مىسال مۇشۇ. مۇشۇندىكى ئەزىل دېگەن ئەمر سىيغىسى، ئۇنىڭچۇ ئەسلى مەنا مەقسەت قىلمايدۇ. ئەسلى مەنا نېمە ئىدى ئۇ؟ طلب الفعل على وجه الجزم والاستعلاء. بۇ ھەقىقىي ئەمر مەنىسى بولدى. بۇ مەقسەت قىلمايدۇ. چۈنكى مۇتەنەببى ئۆزىنىڭ مەلىكىغا، سەيپىددەۋلە خىتاب قىلىۋاتىدۇ. مەلىككە ئۇ ئۆزىنىڭ خەلقىدىن بىر كىمچۇ بۇيرۇق چۈشۈرەلمەيدۇ، ئانى قىلغىن، مانى قىلمىغىن دېيەلمەيدۇ. بۇ يەردە ئەزىل دېيىشى بۇنىڭدا دۇئا دەيدۇ، تۆۋەندىن يۇقىرىغا قاراشقا دۇئا بولدى بۇنىڭدا. چوقۇم مەقسەت قىلىنىدۇ بۇ سىيغىلەنچۇ دېگەندە، بۇ ئەمىر سىيغىسى، ئۇ سىيغىسى بىلەن، ئەمىر سىيغە بىلەن دۇئا مەقسەت قىلىنىدۇ. ۋە شۇنىڭ ئۈچۈن ھەر قانداق سىيغىكى بىر ئەمىر ئۈچۈن بولغان سىيغا شەكلى قاراپ باقسا ئەمىر سىيغىسى كېلىپتۇ. خىتاب قىلىنىپتۇ ئۇ سىيغە بىلەن، ياكى خىتاب قىپتۇ ئاي سىيغە بىلەن ئەدنا، تۆۋەندىكى بىر ئادەم بىر كىشىگىكى، مەن يۇخاتىبۇنىڭ مەپئۇلۇن بىسى خىتاب قىپتۇ. ئاي سىيغە بىلەن تۆۋەن دەرىجىلىك بىر ئادەم بىر كىشىگە خىتاب قىپتۇكى، ئۇ كىشىچۇ، ئۇ خىتاب، ئۇ كىشىنىڭچۇ سەل نېمىراقكەن، يۇقىرىراق، ئۆزىدىن مەرتىۋە، مەنسەپ، ھوقۇق، ماقام جەھەتلەردە، مەسىلەن، يۇقىرىراق، ئۈستۈنراق ئادەمگە خىتاب قىلغان بولسا، بۇنىڭ ئۆزى ھەممىسى نېمە بولىدۇ؟ دۇئا بولىدۇ دەيدۇ. ھەرگىز ئۇ ھېلىقى نېمە، تەلەبۇل فېئل ئەلا ۋەجھىل جەزم ۋەل ئىستىغلا ئەمەس. ئەمىر ئۆز مەنىسىدە ئەمەس دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەر قانداق سىيغىكى بىر ئەمىر ئۈچۈن بولغان سىيغا. خىتاب قىلىدۇ ئاي سىيغە بىلەن تۆۋەن دەرىجە بىر ئادەم، ئۆزىدىن يۇقىرى بىر ئادەم خىتاب قىلغان بولسا، مەنزىلەتەن ۋە شەئنەن، ئورۇن، ماقام، مەنسەپ، ئىلىم، مەرىپەت، بۇ جەھەتلەردىكى تۆۋەن ئادەم ئۆزىدىن يۇقىرى ئادەم خىتاب قىلغان بولسا، بۇنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئىباھەت، ئۆزرەن دۇئا بولىدۇ دەيدۇ. ھەرگىز ئەمىر ئۆزىنىڭكى ھەقىقىي مەنىسى بولمايدۇ دەيدۇ. وإذا تدبرت المثال السابع وجدت امرأ القيس، وجدت امرأ القيس يتخيل صاحبين يستوقفهما ويستبكيهما جريا على عادة الشعراء، إذ يتخيل أحدهم أن له رفيقين يصطحبانه في غدوه ورواحه، فيوجه إليهما الخطاب ويفضي إليهما بسره ومكنون صدره. وصيغة الأمر إذا صدرت من رفيق لرفيقه أو من ند لنده لم يرد بها الإيجاب والإلزام، وإنما يراد بها محض الالتماس. قاچان يەتتىنچى مىسالنى ئويلاپ باقساڭ دەيدۇ. يەتتىنچى مىسالنى. قفا نبكي من ذكرى حبيب ومنزل ئىكەن شۇ. يەتتىنچى مىسالنى ئويلاپ باقساڭ، تاپىسەن ئىمرۇل قەيس خىيال سۈرۈۋاتىدۇ، خىيال قىلىۋاتىدۇ. ئۆزىنىڭ ئىككى نېمىسىگە، خىيال سۈرۈپ، ئۆزىنىڭ ئىككى ھەمراھىغا. ئۇ ئىككىسى توختاشنى تەلەپ قىلىدۇ. يستوقفهما. توختاڭلار دەپ. قفا نبكي، توختاڭلار دەپ. بىز يىغلىشىۋالايلى دەپ. ويستبكيهما، ۋە يىغلاشنى تەلەپ قىلىدۇ ئىككىلىسىدىن شائىرلارنىڭ ئادىتىگە ماسلىشىپ. چۈنكى ئۇلارنىڭ بىرسى، چۈنكى خىيال قىلىدۇ-دە ئۇلارنىڭ بىرسى، چوقۇم ئۇنىڭ ئۈچۈن، ئۇ سەيپىددەۋلە ئۈچۈنچۇ، نېمە بار، چۈنكى خىيال قىلىدۇ، خىيال قىلىدۇ ئۇلارنىڭ بىرسى. إذ يتخيل أحدهم أن له رفيقين يصطحبانه في غدوه ورواحه. چۈنكى خىيال قىلدى ئۇلارنىڭ بىرى. ئۇ ئادەم ئۈچۈن ئىككى بىر ھەمراھنىڭ بارلىقىنى خىيال قىلىدۇ. ئۇ ھەمراھچۇ، ئۇ ئەتىگەن ئاخشامدا بىللە ھەمراھ بولغانلىقىنى خىيال قىلدۇرىدۇ بۇ. شۇنىڭ بىلەن ئۇ نېمە، ئۇ ئىمرۇل قەيس بۇنىڭغىچۇ بىر خىتابنى يۈزلەندۈردى، توختاڭلار دەپ. بۇ ئىككىسىگە ئۆزىنىڭ سىر دۇنياسىنى، قەلبىنىڭكى يوشۇرۇن نەرسىنى تۆكۈۋاتىدۇ. ئاشۇ ئارقىلىق شۇ يەردە بىر قاتار دېيىشىپ، كۆڭۈل بارغان باغرىنى ئوتتۇرىغا قويۇشۇپ، يىغلىماقچى بولسا يىغلىشىپ قىلىدۇ مۇنداق. بۇ يەردىكى قفا، نبكي من ذكرى حبيب ومنزل دېگەن قفا دېگەن بۇ سىيغا. چۈنكى بۇ رەپىقتىن رەپىققا سادىر بولدى، ئۆزىنىڭ يولۇچىدىن يولۇچىغا. أو من ند لند، يا بىر ئوخشىشتىن ئۆزىنىڭ ئوخشىشىغا باراۋەر بىر ئادەمگە سادىر بولدى. ئۇنىڭدىن ئىجاب ۋە ئىلزامنى مەقسەت قىلمىدى. چوقۇم ئۇنىڭدىن خالىس ئىلتىماس مەقسەت قىلدى. ئەگەر ياق، توختىمايمىز دېيىش ھەققى بار. ئۇ ئىككى ھەمراھسىنىڭ. بۇ پەقەت ئىلتىماس قىلىۋاتىدۇ. بۇنىڭدىن خالىس نېمە؟ ئىلتىماس مەقسەت دەيدۇ. خوش. بۇ. ئىمرۇل قەيس. وإذا وامرؤ القيس أيضا. نەدە كەلدى؟ وامرؤ القيس أيضا في المثال الثامن لم يأمر الليل ولم يكلفه شيئا، لأن الليل لا يسمع ولا يطيع، وإنما أرسل صيغة الأمر وأراد بها التمني. ئىمرۇل قەيس ھەم سەككىزىنچى مىسالغا كەلسەك، ئۇ كېچىنى بىر نەرسىگە بۇيرۇمىدى. كېچىنى ۋاقتىدا ئاساسەن، سەن كېچە كەتكىن، يوقالغىن، بىزگە تاڭ يورۇقى كەلسۇن، ئۇنداق دېگەن يوق. كېچىنى بۇيرۇمىدى. ئۇ كېچە ئۈچۈن بىر نەرسىنى تەكلىپمۇ بەرمىدى. چۈنكى كېچە دېگەن شۇ ئاڭلاپ ئىتائەت قىلىدىغان ئوقۇلارنىڭ قاتارىدا ئەمەس. چۈنكى بۇ غەيرىي ئاقىل. شۇنداق بىر ئارزۇ قىلىدۇ، شېرىن چۈش كۆرۈپ. وإنما أرسل صيغة الأمر وأراد بها التمني. چوقۇم بۇ يەردە ئەمر سىيغىسىنى ئىشلەتتى. أرسل، يەنى ئەمر سىيغىسىنى ئىشلەتتى بۇ يەردە. قويۇۋەتتى. بۇنىڭ بىلەن شۇ تەمەننى بىر ئارزۇنى ئىرادە قىلدى دەيدۇ. وإذا تدبرت الأمثلة الباقية وتعرفت سياقها وأحطت مما يكتنفها من قرائن الأحوال أدركت أن صيغ الأمر فيها لم تأت للدلالة على المعنى الأصلي، وإنما جاءت لتفيد التخيير والتسوية والتعجيز والتهديد والإباحة على الترتيب دەيدۇ. قاچان قالدى مىساللارنى ئويلاپ باقساڭ، ئۇنىڭ سىياقىنى، ئەتراپىنى تونۇساڭ ۋە ئۇ قەرىنىدىن ئىبارەت ئۆز ئىچىگە ئالغان نەرسىنى، ئۇنى ئىھاتە قىلىپ كۆرسەڭ، بىلەلەيسەن، ھەقىقەتەن ئۇنىڭدىكى ئەمر سىيغىسىنىڭ ھەممىسى ئەسلى ئەمر مەنىسىنى ئۇقتۇرۇش ئۈچۈن كەلمەپتۇ. ئۇ چوقۇم كېپتۇ ئۇ. نېمە ئۈچۈن كېپتۇ؟ بىر تەخيىرنى پەيدا ئەتكۈزۈش ئۈچۈن، تەسۋىيە ئۈچۈن، تەجىز ئۈچۈن، تەھدىت، ئىباھەت ئۈچۈن، ھەممىسى ئۆز تەرتىپىدە. تەرتىپ بويىچە مۇشۇنى ئۇقتۇرۇش ئۈچۈن كەلدى بۇ يەردىكى ئەمر سىيغىلىرى. ھەقىقىي ئۆز مەنىسى كەلمىدى دەيدۇ. خوش. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.